रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैका या मौलाना या बक़ियत अल्लाहि फ़िल अर्दीन या साहिबल अस्रि वज़्ज़मान। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। यंतंग मुंतज़िरीन इमाम मुंतज़र अलैहिस्सलाम खिदमतंग पेशा पेश विलादत बासआदत हज़रत हुज्जत अलैहिस्सलाम तबरीगो तहनियत अर्ज़बिद। इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम इस कसलमुस खुदाए तबारक व तआला म्यून खलक बसलदन चुस खुरी मारिफत न शिनाख्त मिंगना। अब खुदाए मारिफत न शिनाख्त सों से न खुदा ला इबादत न ब्रंचुस न बंदगी बे मिंगना चिगिज अरज बस यब्न रसूलुल्लाह दी मारिफत पे का मंजूर पुचीन जू जरबाना इमाम इसका सलमुस मारिफतु अहल कुल्ल ज़मानिन इमामहुमुल्लज़ी यजिबु अलैहिम ताअतु। दी मारिफत पे का मंजूर पो म्यून ला खुंती नमजी तुसी द इमाम पो कि खोए इताअत न तमियन पो वाजिबिनंग द इमाम पे मारिफत न शिनाख्त शायद पो मंजूरिन अनम मारिफत इमाम ज़मान अलैहिस्सलातु वस्सलाम इन कि मारिफत खुदाए के थुनचाइन व मारिफत खुदा छाना खुदाए बंदगी छचाइन। इमाम ज़मान अलैहिस्सलातु वस्सलाम न निस्बल्ला छचाइन मोत मारिफत चिंग तादुक परवशाइनंग मारिफत हजरत निस्बत ब हुकूक हजरतिन मति के चीज जिम्मेदारी के तो ची हुकूक तो अतिस रियायत न स्रुंगलुक्स बार वशाइन खब दी बार एक सिरे हुकूक आम्मा तमाम अहल बैत न निस्बल्ला कि दोन इमाम ज़मान फ़क़ न निस्बल्ला दुक परवशा व एक सिरिंग अता जिम्मेदारी के तो खुसूस इमाम ज़मान अलैहिस्सलातु वस्सलाम दून लंगत स्रुंगलुक्स बार वशाइन सुजु इंशाअल्लाह इंतखिदमत लंगस दोन अनुगनज बिगे इशारा बेत जिम्मेदारी कुने अनुगन चिचिक अति के चीन जरबाना ईमान बे वजूद गैबी हजरतिन ग्योक से हजरत फ़क़ पो मुतवल्लिस क्यों तयोत मौजूद योत व गैबत अनुस क्यों तयोत ज़रे दी वजूद गैबी पे का ईमान क्यों मा अल्लज़ीन युमिनून बिल गैब अगर चिंगता थोंग ममेत लेकिन इमाम फ़क़ पो हय्य हाजिर मौजूद योत दिकाता ईमान दु पर वशई निसिरिसी जिम्मेदारी पुचीन जरबाना इमाम फ़क़ पे ईमान बे हुजूर हजरत दर आइन इनके हजरत फ़क़ पो ngata thong mamet wa pushte pardayot लेकिन दो नयम्बो इमाम फ़क़ पो हुजूर योत जरे हुजूर हजरत के ईमान दु परवशाइन अजीजान दुरुस्त के ज़ुहूर में लेकिन ज़ुहूर ना हुजूर पो फ़र्क इन इमाम ज़मान फ़क़ पो कामिलन गतिबार अनुग हाजिर योत लिजा दुआए नुदबेनुग जरचाइन अंत मिन मुगय्यबिन लम यखलु मिन्ना यरंग गायब यो थोंगममेत लेकिन लम यखलु मिन्ना अचिशते अनुगना गायब में यरंग हाजिर योत इमाम ज़मान अलैहिस्सलातु वस्सलाम लकामिलन यरंग नंगी बायत पे अमाल कुनिका यरंग नंगी हरकत न सकनात तिका इत्तिला योत कामिलन थोंग योत दिका इंसान लंगतंगा ईमान दु परवशाइन दिका ngata जिम्मेदारी पुदाविन अकीदा दु परवशाइन ngati बायत पे अमाल खैर कुन अगर खैर का तुम अल्लाह खोना इमाम ज़मान फ़क़ पल थोंचाइन कल्ब मुतहर इमाम ज़मान खुश हचाई अगर का तो नाउदु बिल्लाह गुनाह चिकतुल दन का तो इमाम ज़मान फ़क़ पल कामिलन इत्तिला छचाइन गुनाह दन मन इमाम ज़मान फ़क़ पे कल्ब मुतहर आजुर्दा छचाइन दिके ईमान दुपा युग से इमाम मौजूद गैब वही सिरिसी दर हाल दर आइन इनके फ़गायुतंग गैब लेकिन गति महजर यानी गति हुजूर हजरत फ़क़ पो कामिलन गति बार दिके ईमान दुपर वशाइन सुमेरिसी जिम्मेदारी व वज़ाइफ कुन चिचिक चीन जो ज़बाना इंतज़ार ज़ुहूर व इंतज़ार फ़रज मौला इमाम ज़मान रवायत अंगतायुद अफजल अमाल उम्मती इंतज़ारुल फ़रज रसूल मुकर्रम इस्लाम इसका सलमुस ni ummad kuni a'mal kuni ang nasak basik liqmu amal po afzal pucin zerbana intizar farajin
فرج منظور پو امام زمان ارواحنا له الفداء فیق پو ظهور شد چسب انتظار دو پا. انتظار یعنی چی؟ انتظار یعنی امید نا آرزو نر دیانگما عزیزان کن یک چیشگی تحقق چاید پی دن ماید پی آرزو کتیود نا حقیقت کا امید نا آرزو کتو خوریود نکتو ده چیز پنا نسبت اللہ چی بچنجو زربنا دول دن ماید پی اسباب نا زمینان فراهم بچین ینمی حساب اگر موانع چی کتیود ندون برطرف بچین. انتظار فرج دی کلمات دیو خوریود. انتظار یعنی امید یعنی آرزو. اگر خزبس امام زمان فیق پہ ظہور پہ انتظار یود نکتو یعنی ظہور اس کو چس پہ انتظار یود آرزو کتیود نا دی ظہور پہ موانع کن فلتک با زمینہ ظہور حضرت فراہم بار وشائن ران رسی شخصی حساب پہ کا گناہ چین گناہ امام زمان فیق پہ ظہور پیشتانا مانع چچائین غیبت انکھر بوت پہ وجہ پہ گناہ انزریود ناتا چانا امام زمان فیق پہ ظہور نہ فرج انتظار بازبانا کم سے کم غس غرم فردی ادی غیبتی مانع پو کی گناہ نان دو فلتک بار وشائن چک زمینہ اسباب رنگ رسے حساب پہ کیا فراہم بار وشائن چک خلاصہ انتظار ظہور یعنی دو یعنی غز غران یک شائستہ ان میت پہ یک مورد پسند و رضا امام عصر علیہ السلام قرار تانچا کہ امام زمان اس کیوتے نا مردم دو انتخاب بک ادو چو صلاحیت ان میت پہ شخص امام زمان فیق پہ تعجیلی انتظار ظہوری انتظار باید پو بہترین اعمال و عبادت کنی شتیان اگنین لذا غتنگا ظہور حضرت فرج حضرت من دعا بزر غتا سفاری سوست چیا فإن فی فرجہی فرجکم امام زمان فیق پہ فرج انک غتی فرج نگوشائش پیود جبیری سکا غتنگا ذمہ داری و وظائف کنیانوگ نچچک چین زربنا خدمت و نوکری امام زمان علیہ السلام عزیزان کن دیرین چند خجا پنا نسب اللہ گچوک زوستا چی کنین چایود نکتو خدمت با نوکری امام زمان علیہ السلام دو غتنگا امام صادق سلام اللہ علیہ فیقوز خرید جملے کا کی معروف دنگتا امام صادق فیق پہ کہنا جب سوال سوچ جو امام زمان فیق پہ بارانو کہ امام زمان ختم سین یامن سے سین یامن زربانہ کسال مسلح دیکھنا لو ادرکتہو لخدمتہو یا خدمتہو ایام حیاتی اللہ اکبر کسال مس درنگ متولد مسکت ست امام صادق فیق پہ نمزینو دیکھنا تمنا بس کاش اگر کہ تو دے زمان پنا نگا تھکچایت پن سکانا نگی دے میگے اوت پنا تھک سے درک بچایت سکپانا لخدمتہو ایام حیاتی اس پورا غری زندگی پو غرنگ خادم امام زمان چھوکپا خدمت بکھن چھوکپا عزیزان کن دو یک فخر شز پر وشائن چوک خدمت و نوکری امام زمان حضرت فیق پہ روز ولادت جگہ گاہ انسان لا غتا چیزو خدمت باید پی اسباب چیک تنگت گاہ محفل امام زمان کی تزیین باید پی اتوک سے خلاصہ دراز واسطان سے گچوک زستا چیکا ان ناغین امام عصر فیق پی چین زربانہ تگریم و احترام باید پاو خدمت و نوکری حضرت باید پاو دو غتا علیہ سندی کا سفارش سوست غیر اسی کا غتا چین زربانہ تگریم و تعظیم ویجے و خاص نسبت با حضرت علیہ السلام تمام اہل بیت نہ نسبت اللہ تعظیم باید پاو احترام باید پاو دوتی ذمہ داری لیکن خود زوات اہل بیت علیہم السلام اس امام زمان فیق پنا نسبت اللہ خاص تجلیل چک احترام چک شاروشہ ان ضربہ وطا یاد تنس امام رضا علیہ السلام فیق پس دعبال خزائی کی دعبال خزائی اہل بیت معروف مداہن من دے مشہور شاعر اور شعر نہ مدح زرن چک امام زمان فیق پہ من تصفیقت ہن من قائم زرے امام رضا علیہ السلام کھری مل سے کن اللانس
لقبا مبارك يقول كجخس إمام من نتين جو زربانة دعاء بس فرج من دعاء بس چانن غتانا دیرین چن خجاپنا نسبة الله تقریم خاشی کرسان من تاس کن صربانا احترام باید پا گزگو آید پا دون غتانا یاد تانست دو یک نو احترام و تواضع نرگو فبسیان نشانه انزرد و لنس باید وجه چک امام زمانی فقولا اظهار و اعلام آمادگی بسین قیام حضرت لا اشاره حضرت فقو قیام بانا مثلا حاضر يد و چین جو زربانه اعلام بد کی یری خدمت مینا مر حاضر ضرورت بھی اعلان تحصیل لو دوغا تروگی رسکا عزیزان کنغتا چھچا ذمہ داری پو درن جن خجا پنا نسبت اللہ چین زربانه ہمیشہ یاد حضرت انو دچا زمان غیبت انو یاد امام زمان انو امام فقہ سلامتی مینا دعا بچا دعائے فرج دعاء اللهم كل وليك دعاء اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك رسولك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني امام فقہ سلامتی من دعا بچا صدقتا چا خیرات خلاصہ مختلف زستے کہتا یاد امام زمان انک دو پید پاو دعائے ندبا دعائے زیارت آل یاسین متو واقعا غتس توجہ باروشا انسک کہ خدا یہ نعمت کن تھن چپیت واسطہ پو بیمنہ رزق الورا یا امام زمان عزیز علی ان ارى الخلق ولا ترى دونگال سخت این کہ تمام گنگمانگی میگا تھنگما اما یرنگ متھنگما متا ترانا و نراک فیسسا روز جمعونی جاگا یاد امام زمان انو دین ندبان زربر وشا انسوک متا ترانا و نراک نم یرنگ تھونچا این یا امام زمان دی ترپے کہ امام زمانی فقی یاد انو دکپیت پاو گچوک زستا چی کہ ینچایود ندو اتی ذمہ داری ان و دو اتی وظائف کو نشتا انو گنائن نسبت با امام زمان خلاصہ زمان غیبت انو رائے دین پسترون موید پو دینداری عزیزان کن امام کاظم علیہ السلام اس کے سلمس کہ نی غیر سمی کی اد پو مفقود سون سے ستر بنا غیبت انو چھانا اللہ اللہ فی دینکم ہنتا مواظب دکشی ہے کنتی دین پہ انو کہ ینگ کنس کنتی دین پو ہنتی کنا لن ملن زمان غیبت لیکسنا حیرت انو فوق پیود پی سردرگمی چھایود پی نمزے گن زیریود گتا لذا دعا بین دکچا ادی وقت پن ایمان استرموید پی منگنا ولایتی کا استمرار نثابت دک پیود پی دی منگنا فرالوکس باروشا دعا یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک دی دعا پوتا زرن دک زر دعای غریق کی ثابت قدم جو غیر دین پہ کا اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني دی دعا پو اللهم عرفني نفسك کدے کہ شروع شتن دی دعا پو زرن دک زریود کی خدا یا امام زمان فقہ پہ معرفت امام فقہ پر نسبت اللہ ایمان پہ رزنا جق ثابت جق کی مدنا گمراہ شچین شان دیون غتی مختصر وظائف کا تو ان امام زمان علیہ السلام فقہ پر نسبت اللہ کری فقہ ولادت د ایام د جقنا نسبت الله ان شاء الله تجلیل و تعظیم و بوجه احسن یرانس رای محبت پو رای خراج عقیدت پو رنچن خجان نسبت الله اظهار و ابراز بچا اللهم ارن الطلعة الرشيدة والغرة الحميدة اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان ورحمة الله وبركاته.